بلایا مقبول داور مردود یزداں تیرا نکالا مردود یزداں تیرا. دیکھ لو بخاری تو مسلم کہ اخرج فلاں بن فلاں انکا منافقون. تیرا بلایا مقبول داور. دیکھ لو فاروق اعظم کو. تیرا بلایا مقبول داور. تیرا بلایا سی فاروق اعظم دے من کا نہیں ہے، ماننے والے بیٹھے ہیں. بولو تھوڑا اونچی آواز نالے رنگ بن گئے کہ